Dîtina te li min keser e, Tirsim bimirim ji te re. Dîtina te li min keser e, Tirsim bimirim ji te re. Şabaşa Mazlum Ji bi xatirê ser û minê xwe vedê û hemî wisa bi navê mala. Şabaşa Mazlum. Kî diya ji bi xatirê hemî wisa bi navê mala. Belê belê şabaşa Mamo Eledîne ji bo xatirê Ferset û Mercê. Salê şabaşa Mamo Eledîne ji bo xatirê Ferset û Ferset û Mercê. Salê şabaşa Mamo Eledîne ji bo xatirê Ferset û Necdê. Her bêjî. Şabaşa Nurullah. Salê şabaşa Mamo Eledîne ji bo xatirê Ferset û Mercanê. Her bêjî. Şabaşa Nurullah dikî diyar ji bi xatirê Bîko Zame û ji bi xatirê hemî misafira mêvana milyarê kiye diyarî. Şabaşa Nurullah ji bi xatirê hemî misafira mêvana. Belê belê şabaşa Mamo Remziye milyarê kiye diyarî ji bo xatirê ser û binê govendê topa mêvana. Salê şabaşa Mamo Remziye milyarê kiye diyarî ji bo xatirê Zavatiya kurê Ferxedîn û Vatawî. Ser sera ser çava. Şabaşa Mazlum dikî diyar ji bi xatirê ser û binê govendê û ji bi xatirê zavatiya birê xwe û saçarî ser xirêbê. Şabaşa Mamo Remzî dikî diyar ji bi xatirê hemî misafira û ji bi xatirê çavê bîko zavê saçarî ser xirêbê. Belê belê salê şabaşa Mamo Eledîne ji bo xatirê ser û binê govendê topa mêvana. Salê şabaşa Mamo Eledîne ji bo xatirê ji bo xatirê Ferset û Mercê. Belê belê ke govenda sêgavî. Şabaşa Mazlum dikî diyar ji bi xatirê hemî misafira û hemî mêvana ji bi xatirê zavatiya birê xwe û saçarî ser xirêbê. Emîne milyarê kiriye diyarî ji bo xatirê her du çavê Hatîcê. Salê şabaşa Emîne milyarê kiriye diyarî ji bo xatirê her du çavê Hatîcê. Salê şabaşa Emîne milyarê kiriye diyarî ji bo xatirê Sadam. Yê Teymen Yemîn. Zozan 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 lere zozan çare zozan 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 lere zozan çare zozan Belê belê şabaşa Nurullah ji bo xatirê bi xatirê ser û binê govendê û govenda bavê xwe ya bavînê xwe. Her bêjî. Her bêjî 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 Mamo Neyet Mamo Celadî bêjî Mamo Remzî. Hey! Hay beni verdim verdim Nomiro destim verdim Hay beni verdim verdim Nomiro destim verdim Dünya verdim azmanım Lavego destim verdim Hay beni verdim verdim Nomiro destim verdim Dünya verdim azmanım. Sore şebaşa Mama Celadin ez bi xatirê topa mêmana dirî nêzîk hatin ser sera ser çava. Sore şebaşa Mamo Ramziye ji bi xatirê serê govendê û binê govendê topa mêmana. Sore şebaşa Mamo Ramziye ji bi xatirê zivatiya kurê Mamo Ferxedîn û duwata wî ser sera ser çava. Belê belê şebaşa Mamo Murad e ji bo xatirê Bîko Zavayî. Serê şebaşa Mamo Murad e ji bo xatirê Mamo Ferxedîn û govenda wî û bi xatirê Polat û zavatiya wî. Her bêjî. Bêjî Furat. Vay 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 vay. Yala Dino yala. Bijî bijî lan delo. Belê belê şebaşa Furad e ji bo xatirê ser û binê govendê topa mêmana ser sera ser çava. Serê şebaşa Serê şebaşa Furad e ji bo xatirê xwe xwe dike xanê û xizmeta xwe delal Murad. Her bêjî. Yaman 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 gelege yaman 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 gelege yaman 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 yaman. بله بله، شما شو مظلومه بخاطر هر چهار برای خواه بیجی. یالا دلو، یالا بخیر هاتی حوزان مازن. بله بله، شما شریفی بخاطر سر و بله بله بله، شما شو شما شو شما شو کرم اش بخاطر سرگوندیا بابا خواه نصرت هر بیجی بابا نصرت. شما شو کرم اش بخاطر سرگوندیا بابا نصرت. Yaman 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 aşkı geç kaçahil yaman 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 aşkı geç kaçahil yaman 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 geldim gelege yaman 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 yaman. بله بله، شما شما سینانش بخاطر سرگوندی و مام خواه. شما شما سینانش بخاطر سرگوندی و مام خواه. بله بله، شما شما حالت با سوریش بخاطر سرگوندی گمندی تو با بالا. شما شما حالت با سوریش بخاطر تو با مبن ادریس کارت سر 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 چاوا. همیشی شما شما سینانش بخاطر بیکو زوبایی. بیجی مرکان. شهرشم سرهلدان جمهر چارغالی ولان شهرشم سرهلدان جمهر چارغالی ولان شهرشم سرهلدان جمهر چارغالی ولان گوهری گوز گوزی والا برده گل خوان شهرشم سرهلدان جمهر چارغالی ولان شهرشم سرهلدان جمهر چارغالی ولان. İmam Nusret, Gördüm, gördüm, servelendim, gittim veririm şoraş varım. Gördüm, gördüm, servelendim, gittim veririm şoraş varım. Tersane nezer mazari, gittim veririm şoraş varım. Gördüm, gördüm, servelendim, gittim veririm şoraş varım. Hadi, yalla. شورش غنم. بله بله، وزن دلال وزن دلوان قلب خیراتی سفر سر جواب. هرم جی جانم. Başlar do Xudaven Leyla wazeri Başlar do Xudaven Yek nergize yek guleb Maşlar do çabarı Hare hare Gidin Çek çek. Day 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 day. Kambar yol malim mahzen. Bir derele vallahi mahzen. Kambar yol malim mahzen. Bir derele vallahi mahzen. نخواست یا همو کجکام سر گوبن بلیسن. دی دی شادی عذاب بدنگه نشان و یک میروسه نشان یک بونا کردن تسرش و میروزم شادی عذاب بدنگه نشان و یک میروسه نشان یک بونا کردن تسرش و میروزه قمداری چایل مدینه آمدی باید بخوان سر و سر گلستان و بهری کادر کومان. سرگوبن سرگوبن جانبا زمینه ها. یپ، آها. بله بله. بودی راچمaya feymem, serabalım çılaya feymem, içecek kazaya feymem, dilemeyle teyaya feymem, budi raçmaya feymem. Bizi bizi, oraya. Vay vay, yal. Bizim Umur Ramzi. سروانم شده یا فیمم پیشت کاکوه یا فیمم دلم نقطه یا فیمم کد جیرا چشمه یا فیمم سروانم شده یا فیمم پیشت کاکوه یا فیمم دلم نقطه یا فیمم کد جیرا چشمه یا فیمم. یالا ببرم یالا یالا. لا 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 والله ولا واي لا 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 والله ولا واي صرنا لا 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 نبغى سنة واي لا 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 والله ولا واي صرنا لا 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 نبغى سنة واي واي. زرني زرني. بجي موزة بجي موزة. يلا سرق وبعدين. بله بله شما شما فاطمه ماما رمزیه شما خاطر سر گوبنده ماما جلالدین ماما علدین ماما نصرت ماما رمزی ماما بختیار هر بیجی سال شما شما فاطمه شما خاطر ماما جلالدین ماما علدین ماما نصرت ماما رمزی و گوبند آورم ماشاءالله هر بیجی. بله. شباشا ریبرش بخاطر مامو جلادین. سر شباشا ریبرش بخاطر مام علادین خالو نصرت، بخاطر چاوه مامو همیش که مامو بختیار هر بشی. بله بله، شما نورالله بخاطر کره خواه هر بشی. شمی گرانه، شمی گرانه، مزا کشم مرا همانه. شمی گرانه، شمی گرانه، مزا کشم مرا همانه. شما شما فرقدین است بخاطر مراد و سارستانه. شما شما فرقدین است بخاطر مراد و بخاطر خالتان از هر بشی. شمی گرانه، شمی گرانه، مزا کشم مرا همانه. شمی گرانه، شمی گرانه، مزا کشم مرا همانه. شما شما است بخاطر متاوی آقیدا و نجدای و کچاوه هر بشی. آله سرک بله آله. شما شما گیداش بازیا گیداش بازیا چای بابا خالدین و رضا دیلانه. شما شما دیگه بیاش بازیا چای بابا خالدین. شما شاستی بریا گیداش بازیا چای بابا خواه بره خواه گیداش بازیا چای بابا خواه بره خواه. Gideş xatırı çavi bavê xwe Şere hapsê Şere qefesê Gideş xatırı çavi bavê xwe serhat Dilan xatırı çavi bavê xwe şere qefesê serhat بله بله شما شما و فرخدینش بخاطر سیبله سال شما شما. بله بله شما شما. بابا رمضانش بخاطر فیروزی دیوانایی. سال شما شما. فیروزی دیوانایی. شما شما دیلان gideş xatırı çavi xwe عزیمای سال شما شما بابا رمضانش بخاطر هناره مجبیرای نجدای فیروزی. سال شما شما بابا رمضانش بخاطر سرم نگاندم مهمانا. سال شما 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 شیگیاغلی امین هر بشی. بله بله 100 دلار امین گیا شاماش بخاطر شبیدی حتی اسپیرچیاش بخاطر آقیدای بزنه 100 دلار گیا شاماش امین بخاطر آقیدای. بله بله شما امین است بخاطر سرم نگومده ده شارو بگیشتر باید آرگیر. Bici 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 hadi. Vay vay vay. Hadi. ویلی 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 یا ما خودم ویلی. جماعتی دلالم دست من دست من با. حیاتی حیاتی تو سر چاوه من هاتی. گنجم خاک گنده من و عاشق مجد من. ویلی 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 یا ما خودم ویلی. حیاتی حیاتی تو سر چاوه من هاتی. هر وره بخوازه ولا بخوا یاده یوما ولا بخوا چمالو ملکه وهبه ولا بخوا چمالو ملکه وهبه ولا بخوا اینم چنه بکن زیرو بازه ولا بقول شبيدي حطان وضع ولا بقول خلق عالم دلي زوجي ولا لو كنت دلي خنا زوجي. هاي لا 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 لا. إيه. حياتي حياتي تو سر چاوه من هاتي. ویلی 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 یا ما خودم ویلی. حیاتی حیاتی تو سر چاوه من هاتی. بله بله شما شما نور اللهش بخاطر مجدهانه هر دو چاوه مجدهانه هر بشی. Yeah. Osman Devran. Gelek spas. شاباشا سینان بخاطر برای خیدالان دوران جزیری. شاباشا سیناش بخاطر سرو بله گمنده و حبیب سامره و میمانا بخاطر شاوه بی مصابه و رئیس سلام. شاباشا شاباشا نورالله. شاباشا اوران. دیگه دیارش بخاطر آقیدم بخاطر حبیب سامره حبیب والا. شاوه بی مصابه. شما ماما فرخدی بخاطر آقیدای خونه شما ماما فرخدی بخاطر آقیدای شده حتی اسمچه گلت خیراتی. سر شما فرخدی بخاطر ماما بختیار و ماما نعیمه همیشه. اوه بکرد جوانه گپ و کاسر داره. بکرد جوانه گپ و کاسر داره. بوکامچ هشایا گندگ دل زابایا. بوکامچ هشایا گندگ دل زابایا. هایبا هایبا یا آره یا. آها یا. بخاطر برای خامورات سرداد امین نورالله و مراد. انا بيجي سر شما شما خالت عقیدهش بخاطر سر و بره کمندش بخاطر زاباتیان خونه مامان فرخدین پولا هر بيجي. شما شما نجداش بخاطر هر سه خال خواه مراد سرداد امین نورالله هر بيجي فرات. بخاطر ماما رمضان و فرخدیجی هر بيجي. یمان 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 عاشق کجا جایل یمان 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 کجم کلک یمان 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 عاشق کجا جایل. خوش. Yaman yaman yaman. بجیم امو بختیار هر بجیم. یالا یالا یالا. بجیم گلک خیراتی خوردیم نیدلال. بجیم حق نیدلال. وای وای وای. Yaman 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 yaman. Başında gece kocadım. Thank you.